Kami beritahukan kepada segenap jamiah sholawat malam Ahad Pahing Masjid Nurul Huda Tanjung Anom Nganjuk yang sudah berada di lokasi dan masih berada di luar tempat acara. Kami mohon untuk segera memasuki tempat acara karena acara segera dimulai. Baik, terima kasih atas perhatiannya. Mari kita awali. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillahirabbil alamin wa bihi nasta'inu ala umurid dunya waddin. Wassalatu wassalamu ala asyrafil anbiya'i wal mursalin sayyidina wa maulana Muhammadin wa ala alihi wa ashabihi ajmain. Amma ba'd. Ila hadratil kiram, pada para alim, para ulama, kiai, ibu nyai, Ustadz, Ustadzah, sesepuh, bini sepuh, ingkang khususipun hadir pada kesempatan rutinan malam Ahad Pahing. Pada malam hari ini beliau Agus Ilham Al-Fatih Al-Hafidh dari Pasuruan, yang kami hormati segenap jajaran Badan Pelaksana Pengelola Masjid Nurul Huda Tanjung Anom Nganjuk yang hadir pada kesempatan malam hari ini untuk mengikuti kegiatan sholawat malam Ahad Pahing. Syukur alhamdulillah pada kesempatan malam hari ini kita dapat berkumpul bermuajahah
dalam keadaan sehat walafiat, tiada suatu halangan apapun, dan tentunya kegiatan sholawat rutin tetap dapat dilaksanakan. Sholawat dan salam Allahumma sholli ala sayyidina Muhammad, tetap kita sanjungkan kepada baginda agung Nabi besar Muhammad sallallahu alaihi wasallam, yang mana beliau sebagai tolak ukur kita dalam menjalankan syariat agama. Tentunya kita berharap kelak akan mendapatkan syafaat dari beliau di akhirat. Amin. Di sini saya selaku Muqasimul Awqat akan memandu jalannya kegiatan rutinan sholawat malam Ahad Pahing Masjid Nurul Huda Tanjonom Nganjuk. Adapun susunan acara pada kesempatan malam hari ini yaitu pembukaan, dilanjutkan pembacaan ayat-ayat suci Al-Quran. Acara ketiga merupakan acara tahlil dan sambutan sekaligus dari Wakil Ketua Badan Pelaksana Pengelola Masjid Besar Nurul Huda Tanjung Anom Nganjuk, dilanjut dengan doa majelis dan memasuki acara inti nantinya yaitu pembacaan maulid yang akan dipimpin langsung oleh Agus Ilham Al-Fatih Al-Hafidh dari Pasuruan. Baik, sebelum dimulainya acara pada kesempatan malam hari ini, mari kita awali dengan membaca Suratul Fatihah dengan harapan semoga dengan dilaksanakannya acara pada malam hari ini senantiasa kita akan mendapatkan syafaat dari Rasulullah. Ala hadhihi niyyah wa ala kulli niyatin sholihah wa bi syafa'atir Rasulillah. Al-Fatihah. Amin. Baik, Bapak Ibu hadirin sekalian yang dirahmati Allah, marilah kita ikuti acara yang kedua yaitu pembacaan ayat-ayat suci Al-Quran yang dalam hal ini akan dilantunkan oleh Ananda Muhammad Burhanuddin. Kepadanya kami persilakan. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتلو عليهم نبأ
يطمع أن يحكم Sadaqallahu adim, sadaqallahu adim, sadaqallahu adim. Demikian tadi lantunan ayat-ayat suci Al-Quran yang telah dilantunkan oleh Ananda Muhammad Burhanuddin. Ananda Muhammad Burhanuddin perlu diketahui bahwasannya Ananda ini telah menjuarai tilawah tingkat anak-anak di tingkat Kabupaten Nganjuk. Dan insya Allah ini melaksanakan pembinaan dan harapannya nanti dapat melanjutkan ke tingkat provinsi. Kita doakan bersama, semoga Ananda Muhammad Burhanuddin kelak menjadi anak yang soleh, ahli Al-Quran. Amin. Bapak Ibu hadirin sekalian yang dirahmati Allah, kami ucapkan selamat datang kepada Dewan Penasihat Badan Pelaksana Pengelola Masjid Nurul Huda Tanjung Anom Nganjuk, beliau Abah Kiai Syamsul Huda, dan sekaligus jajaran Badan Pelaksana Pengelola Masjid Nurul Huda Tanjung Anom Nganjuk telah hadir, yaitu Wakil Ketua Bapak Dr. Andes Kiai Haji Busro Al-Karim, Sekretaris beliau Bapak Kiai Haji Zainal Fanani SPD, Bendahara Bapak Kiai Haji Muhammad Maskur, dan Bapak Haji Sunaryo. Baik Bapak Ibu sekalian dan hadirin yang dirahmati Allah, demikian tadi lantunan ayat suci dilanjutkan dengan pembacaan tahlil, sekaligus nanti akan disampaikan sepatah dua patah kata sambutan dari Badan Pelaksana Pengelola Masjid Nurul Huda kepada beliau untuk memimpin dan menyampaikan sambutan Bapak Dr. Andes Kiai Haji Busro Al-Karim, kami hadirkan. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Ila hadratin Nabil Mustafa Muhammadin sallallahu alaihi wasallam wal anbiya al mursalin wa ala alihi wa ashabihi ajma'in lahum al fatihah. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin arrahmanir rahim maliki yaumiddin. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم على رواح جميع أولياء الله مشاكل الأرض إلى مغاربة خصوصا سلطان أولياء شيخ عبد القادر جايلاني قدس الله سيره وخصوصا خصوصا لأرواح جميع أولياء الله في المكة والمدينة والجوة سنن سنن والي سنغو لهم الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم لأرواح جميع المسلمين والمسلمات والمؤمن والمؤمنات الأحياء منهم والأموات lima syarikil ardi lama ghori biam niam la ardi la shimaliya khusan la rawahi aba'ana wa ummatin wa jatin wa jatatin wa ustadina asadadina khusan la khusah ila arwahi man waqifina fi adal majlis lahum al-fatiha. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin ar-rahmanirrahim maliki yaumiddin.
إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل والله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم لله ما في السماوات وما في الأرض وإن تبتوا ما في أنفسكم أو تخفوا يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا اغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين برحمتك يا أرحم الراحمين ارحمنا يا أرحم الراحمين ارحمنا يا أرحم الراحمين ارحمنا
عنا يا أرحم الراحمين. ارحمنا يا أرحم الراحمين ورحمة الله وبركاته عليكم أهل البيت إنه حميد مجيد. إنما يريد الله يذهب عنكم رجس أهل البيت ويطهركم تطهيرا. إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على سيدنا محمد. اللهم صل وسلم على سيدنا محمد. اللهم صل وسلم على سيدنا محمد. اللهم صل أفضل الصلاة على أحسن خلقاتك نور الهدى شمس الدخى بدر الدجى سيدنا مولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. عدد معلوماتك مدد كلماتك كلما ذكرك الذاكرون وغفل عن ذكرك الغافلون. وسلم رضي الله سادتنا أصحاب رسول الله أجمعين. حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم الناصر. حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم الناصر. حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم الناصر. لا حول ولا قوة إلا بالله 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 العلي العظيم. استغفروا ربكم إنه كان غفارا. أستغفر الله العظيم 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 من كل ذنب عظيم أذنبنا وعمدنا وخطأ سرا علانية صغيرا أو كبيرا إنك أنت غفار الذنوب فتاح القلوب ستار العيوب ألا بذكر الله تطمئن القلوب. أنا من تقربان إلى الله أفضل الذكر فأعلموا أنه لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم. لا إله إلا الله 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 محمد رسول الله.
لا إله إلا الله محمد النبي الله لا إله إلا الله لا إله إلا الله محمد خليل الله لا إله إلا الله لا إله إلا الله محمد حبيب الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم كلمة خفيفة على اللسان ثقيلة في الميزان حبيبة إلى الرحمن قولكم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله الحمد سبحان الله العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر الفاتحة Alhamdulillah para bapak, ibu-ibu, saudara, adik-adik yang hadir di majelis yang mubarak ini di Masjid Nurul Huda yang senantiasa dimuliakan oleh Allah. Alhamdulillah pada malam hari ini kita masih diberi kesempatan oleh Allah dapat berjumpa kembali, berkumpul bersama dalam majelis yang mubarak ini dalam rangka kegiatan rutin di Masjid Nurul Huda ini setiap malam Ahad Pahing. Kita sudah konsensus bersama bahwa setiap 8 hari sekali setiap malam Ahad Pahing kita melaksanakan sholawatan di Masjid Nurul Huda ini. Kami atas nama dari segenap pengurus Masjid Nurul Huda menyampaikan selamat datang Sugeng Rawuh Ahlan wa sahlan bikuturikum, matur sembah nuwun, tasrawuhnya para adik-adik, saudara-saudara yang telah meluangkan waktunya untuk melaksanakan sholawatan bersama. Dan insya Allah meskipun cuaca ini tidak mendukung dalam kegiatan kita ini, tidak mengurangi kegiatan kita pada malam hari ini. Sebab saya masih teringat kata guru saya ini, ibadah yang paling mudah, paling gampang, tidak perlu konsentrasi, tidak perlu dikirakan oleh Allah sebagai penduduk-penduduk surganya Allah bersama Rasulullah Muhammad sallallahu alaihi wasallam. Nah, yang kedua dari rekan-rekan takmir menyampaikan terima kasih atas kesediaannya adik-adik grup sholawat dan mohon maaf mungkin kegiatan malam hari ini banyak terganggu karena banyak aktivitas proses pembangunan di sekitar masjid kita ini. Jalannya sungguh mengganggu kehadiran saudara-saudara kami dari segenap konco-konco takmir. Sekali lagi mohon maaf, insya Allah malam Ahad Pahing yang akan datang insya Allah sudah tidak seperti ini ya, karena program pembangunan ini diperkirakan nanti akhir tahun 2022 ini harus rampung selesai. Doa restu dari panjenengan semua yang kami mohon, mudah-mudahan pembangunan ini sesuai dengan target, diparingi gampang, kemasar lancar, selamat wilujeng, sing nyambut gawe, sing borong, sing ngopeni masjid iki, lan tetesa masjid sing barokah. Amin ya rabbal alamin. Makaten para adik-adik, bapak-bapak, ibu-ibu, saudara-saudara yang hadir pada malam hari ini, memang malam hari ini Bapak Ketua mohon maaf tidak bisa nunggui adik-adik dalam pelaksanaan rutinan selawatan karena malam hari ini ada pengajian rutin di Pondok Pesantren Al-Fatah Pak Yai Haji Samsudin sebagai tuan rumahnya terpaksa tidak bisa meninggalkan tamunya dari langitan. Malam hari ini ada pengajian rutin, insya Allah nanti kami-kami semua nih yang di depan ini sehabis ini juga mohon maaf
tidak bisa menunggu adik-adik dalam lantunan sholawatan. Nanti dicukupkan secukup-cukupnya. Masjid ini masih sampai pagi enggak apa-apa. Sampai pagi enggak apa-apa. Tidak ada kegiatan apa-apa semalam hari ini sampai pagi, monggo silahkan. Malam minggu, besok minggu pahing, biasanya nek pahing mesti udan, penelangganan pasaran Waru Jayeng gitu, wetone pasar Waru Jayeng gitu. Nek malam pahing gak udan gak pantas gitu, Nah, panjenengan yang selawatan biasanya yang rawuh kadah, konco-konco pemuda-pemuda, adik-adik ini kadah ning mergo udan nggih jauh niku sejane uwah nggih mestine gak ngoten nggih gak sepi mergo udan nggih jauh sejane malih uwah nggih ngene nggih kula kinten mekaten sambutan saking kawula atas nama segenap badan pengelola Masjid Nurul Huda ini kurang lebihnya mohon maaf. Akhirul kalam bila taufik wal hidayah. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Donga kula suwun panjenengan Bapak Kyai Haji Samsul Huda dumateng panjenengan kawula semanggaaken. Ala haul amar al-mazkurin fi hadzal majlis. Ya Allah. Al-Fatihah. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Ar-Rahmanir Rahim. Maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdina shiratal mustaqim. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد سيد الأولين والآخرين وسلم رضي الله تبارك وتعالى عن كل صحابة رسول الله أجمعين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. حمدا يوافي نعمه ويكافئ مزيده. يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك عليم سلطانك. اللهم صل على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع المحن والإخن والأهوان والبليات وتسلمنا بها من جميع الفتن والأسقام والآفات والعهد وتطهرنا بها من جميع العيوب والسيئات وتغفر لنا بها جميع الذنوب وتمحو بها عنا جميع الخطيئات وتقضي لنا بها جميع ما نطلبه من الحاجات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات. اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة. اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم اجعلنا وأولادنا وزوجاتنا وإخواتنا وتلاميذنا وجيراننا من العلم ومن أهل الخير. ولا تجعلنا وإياهم من دار الشر وانجنا. ربنا لا تدع لنا في مقامنا في مجلسنا هذا ذنبا إلا غفرته. ولا عيبا إلا سترته ولا هما إلا فرجته ولا دينا إلا قضيته ولا مريضا إلا شفيته ولا مولا إلا هديته ولا حاجة من حوائج الدنيا خرجت إلا قضيتها يا رب العالمين برحمتك يا أرحم الراحمين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. اللهم اغفر لنا ولوالدينا وارحمنا كما ربيانا صغارا. اللهم بارك لنا في الموت وفيما بعد الموت. اللهم إنا على ذكرك وشكرك وحمدك ربنا اجمعنا يا مرحوما. اللهم اجعل واوصل وتقبل سبب ما قرأناه ونور ما تلوناه هدية حضرة حبيبنا وشافعنا وقرة أعيننا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه وذريته ولبيته أجمعين وهؤلاء المذكورين في هذا المجلس. يا الله اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم. اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم. اللهم اغفر لهم وارحمهم واعف عنهم. اللهم اجعل قبورهم روضة من رياض الجنان ولا تجعل قبورهم كفرة كفار نيران. اللهم انزل رحمة ومغفرة شر أهل القبور من المسلمين والمسلمات ولمن ذكرنا من هذا المجلس. ارفع لهم الدرجات وضعف لهم الحسنات كفر عنهم السيئات يا أيها الناس مطمئنة ترجع إلى ربك راضية مرضية. ف
fadkhuli fi ibadi wa adkhuli jannati wama inna nas'aluka salamatan fi dinina wa afiyatan fi jasadina wa ziyadatan fi ilmina barakatan fi rizqina wa tawbatan qabla mautina wa rahmatan inda mautina wa tabata mautina hawwin alayna sakaratu mautina wa najata minan nar wa ahfa indal hisab ربنا لا تزغ قلوبنا بعد هديتنا وهب لنا من لدنك رحمة واغفر لنا ولوالدينا وارحمهما كما ربيانا صغارا ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا يسر لنا أمورنا وأمور أولادنا من أمور الدين والدنيا الآخرة ربنا اجعلنا استقامة والقناعة وحسن الخاتمة ربنا يوم يسر يسر يوم دبر دبر يوم سهل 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 علينا كل عسير سهل علينا كل عسير سهل علينا كل عسير إجاه البشير النذير صلى الله عليه وسلم عليه وعلى آله وصحبه وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين الحمد لله رب العالمين بسر الفاتحة إياك نعبد وإياك نستعين صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين السلام عليكم ورحمة الله وبركاته. Baik, kami sampaikan terima kasih kepada beliau Abah Kiai Syamsul Huda dan Abah Kiai Haji Busra Al-Karim telah memimpin sekaligus sambutan pada kesempatan malam hari ini sekaligus dan pembacaan doa yang telah disampaikan oleh Abah Kiai Syamsul Huda tadi. Semoga doa-doa yang kita panjatkan senantiasa diterima dan mudah-mudahan diijabah oleh Allah Subhanahu wa taala. Amin. Amin ya rabbal alamin. Baik, Bapak Ibu sekalian dan hadirin yang berbahagia. Pada kesempatan malam hari ini tentunya sudah diketahui bersama selawat pada malam hari ini rutinan Ahad Pahing tanggal 26 November 2022 akan dilantunkan oleh beliau Agus Ilham Al-Fatih Al-Hafid. Beliau merupakan putra menantu dari pengasuh pondok pesantren Al-Hikmah Tariq Sidoarjo. Cuman beliau asli dari Pasuruan. Bapak Ibu hadirin sekalian yang senantiasa dirahmati Allah, mari kita ikuti bersama lantunan-lantunan maulid dan sholawat yang dalam hal ini akan dipimpin langsung oleh beliau Agus Ilham Al-Fatih Al-Hafid. Kepada beliau kami hadirkan. Sallu ala Nabi Muhammad. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillah, alhamdulillah, salatu wassalamu ala rasulillah sina Muhammad bin Abdullah wa ala alihi wa sahbihi man wala amma ba'd. Yang kami hormati dan yang kami muliakan para masyayikh, para kiai, dan tak lupa para hadirin wal hadirat yang hadir pada malam hari ini yang insyaAllah dirahmati oleh Allah subhanahu wa ta'ala. Marilah bersama-sama kita membaca Maulid Sintud Duror yang mana di dalamnya diceritakan sejarah akhlak mulia baginda Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Semoga yang hadir pada malam hari ini nanti di yaumil mahsyar mendapat syafaat beliau, dikumpulkan para ahli Al-Qur'an, ahli Maulid, yang terpenting dikumpulkan di bawah bendera Nabi besar Muhammad sallallahu alaihi wasallam. Yang punya hajat semoga dikabulkan oleh Allah berkat maulid. Yang sakit semoga diberi kesehatan oleh Allah bi jahin Nabi Muhammad sallallahu alaihi wasallam.
Mudah-mudahan kita semua nanti dimandikan ke dalam keadaan khusnul khatimah. Amin amin ya rabbal alamin. Bismillahirrahmanirrahim. Al-Fatiha bil qabul wa tamam kulli su'l ma'mul. Wa ila hadratir rasul sayyidina Muhammad sallallahu alaihi wasallam alihi wa azwajihi wa ashabi wa ahli baiti wa dhurriyyatihi minal anbiya wal mursalin syuhada salihin ulama al amil musannifin al mukhlisin wa jamil malaikatil muqarrabin summa khususan la ruh sayyidat Fatimah az-Zahra al batul wa sayyidatuna Khadijah al kubra wa sayyidina Ali karramallahu wajha wa sayyidina Hasan wa sayyidina Husain wa sayyidina Ali zainal abidin وسيد باب المهاجر إلى الله أحمد بن عيسى والحبيب عبيد الله بن أحمد بن عيسى والفقيه المقدم محمد بن علي بعلوي وأصوله وفرائه ثم إلى روح الحبيب علي بن محمد مولى الدبيلة مقدم ثاني الحبيب عبد الرحمن بن محمد سقاف والحبيب مر بن عبد الرحمن الطاشر شيخ علي بن عبد الله بارس قطب الإرشاد غوث العباد والبلاد الحبيب عبد الله بن علي الحداد صاحب الراتب ثم إلى روح الحبيب عبد الله بن أبي بكر العدروس الأكبر وإلى روح الحبيب الحسن والصالة البحر وإلى روح الحبيب أحمد بن محمد الحبسي شاحب السين ثم إلى روح كتب الملي الحبيب علي بن محمد بن حسين الحبشي ولده حبيب علوي بن علي الحبشي ولده حبيب أحمد بن علي الحبشي وأصوله وفرائه ثم إلى روح كتب الغاص الحبيب أبي بكر بن محمد بن عمر السقاف وإلى روح الحبيب صالح بن مسلم الحامد وإلى روح الحبيب حسين بن أبي بكر العدرس الأربتان والحبيب علي بن عبد الرحمن الحبشي كويتان وأصوله وفرائه ثم إلى روح الحبيب محمد بن عدروس الحبشي ثم إلى روح الحبيب عبد القادر بن أحمد السقاف وإلى روح الحبيب جعفر بن شيخان السقاف والحبيب علي السقاف السقاف وإلى روح الحبيب هادي بن صاد بن شيخ أبو بكر ثم إلى روح سلطان الأولياء الشيخ عبد القادر الجيلاني رضي الله عنه وإلى روح الشيخ عبد الرحمن الدباعي وإلى روح صاحب البردة الشيخ أحمد البشيري وأصوله وفرائه ثم إلى روح شيخنا محمد زيني بن عبد الغاني ومربي روح شيخنا محمد أرشد البنجاري وأصوله وفرائه ثم إلى روح علماء في هذه القرية في هذه البلدة ثم إلى روح والدينا والديكم وشيخنا مشايخكم وأمواتنا وأمواتكم وأموات المسلمين أجمعين وجميع القبور من المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات من أمة سيدنا محمد صلى الله عليه وسلم أن الله يعلي درجاتهم في الجنة ويعيد علينا من بركاتهم وأسرارهم وأنوارهم وعلومهم وفحاتهم في الدين والدنيا الآخرة وإلى حضرة النبي محمد صلى الله عليه وسلم سر الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين الجنة ونعيمها سعد لمن يصلي ويسلم ويبارك عليه وعلى آله اللهم صل وسلم وبارك عليه يا ربي صل على محمد أشرف بدر في الكون أشراق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد أكرم داع يدعو إلى الحق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد المصطفى الصادق المصدق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد أحلى الورى منطقا وأصدق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد أفضل من بالتقى تحقق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد من بالسخاء والوفاء تخلق يا ربي صل
صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد واجمع من الشمل ما تفرق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد واصلح وسهل ما قد تعوق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد وافتح من الخير كل مغلق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد وآله ومن بالنبي تعلق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد وآله ومن للحبيب يعشق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد ومن بحبل النبي توثق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم السلام عليك زين السلام عليك السلام عليك
وحسين وحسن يا رسولا قد أبانا أبوه فضلا ومن جد علينا بالتدالي نرتدي منك المنن يا رسولا قد أبانا أبوه فضلا ومن جد علينا بالتدالي نرتدي منك المنن جد علينا بالتدالي نرتدي منك حسن الله الله إن في الجنة نهرا من لبن لعلي وحسين وحسن لعلي وحسين وحسن هذا المرتجى يا عمزيحا اشفع اللهم صل وسلم وبارك عليه وعلى آله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما ينصرك الله نصرا عزيزا لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا العرش العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليماً
بسم الله الرحمن الرحيم. الحمد لله القوي سلطانه، الواضح برهانه، المبسوط في الوجود كرمه وإحسانه، صلى الله عليه على مجده وعدم شانه. خلق الخلق حكمة وطوى عليها علمه، وبسط لكم من فائذ المنة ما جرت به في أقدار القسمة، صلى الله عليه. أرسل إليهم أشرف خلقه وأجل عبيده رحمة، علقت إرادته الأزلية بخلق هذا العبد المحبوب، فانتشرت آثار شرفه في عوالم الشهادة والغيوب، صلى الله عليه. فما أجل هذا المن الذي تكرم به المنان، وما أعظم هذا الفضل الذي برز من حضرة الإحسان، صورة كاملة ظهرت في هيكل محمود، تعطرت بوجود أكناف الوجود، وطرزت برد العوالم بطراز التكريم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه. جل الحق في عالم كنسه الواسع تجليا انقضى بانتشار فضله في القريب والشاسع، صلى الله عليه. فله الحمد الذي لا تنحسر أفراده بتعداد، ولا يمل تكراره بكثرة ترداد، حيث أبرز من عالم الإمكان صورة هذا الإنسان، صلى الله عليه. ليتشرف بوجود ثقلان وتنتثر أسراره في الأكوان، فما من سر اتصل به قلب منيب إلا من سوابغ فضل الله على هذا الحبيب، صلى الله عليه. يا لقلب سروره قد توالى، يا لقلب سروره قد توالى بحبيب عمال، أنا ما ناوالى بحبيب عمال، أنا ما ناوالى. يا لقلب سروره قد توالى
بشارا كاملا I'm so
سبحان الذي أبرز من حضرة الامتنان ما يعجز عن وصف اللسان ويحار في تعكن معانيه الجنان انتشر منه في عالم البطون والذهور ما ملأ الوجود الخلقي نور فتبارك الله من إله كريم بشرتنا آياته في الذكر الحكيم ببشارة لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فمن فاجت هذه البشارة وتلقاها بقلب سليم فقد هدي إلى صراط مستقيم اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له شهادة تعرب بها اللسان عما تضمنه الجنان من التصديق بها والإدعان تثبت بها في الصدور من الإيمان قواعده وتلوح علان اليقين من سر ذلك الإدعان والتصديق شواهده صلى الله عليه وأشهد أن سيدنا ونبينا وحبيبنا وشفيعنا وقرة أعيننا محمدا العبد الصادق في قوله وفعله والمبلغ عن الله ما أمره بتبليغ لخلقه من فرده ونفله صلى الله عليه عبد أرسله الله للعالمين بشيرا ونذيرا فبلغ الرسالة وأبدى الأمانة وهدى الله به من الأمة بشرا كثيرا فكان في ظلمة الجهل للمستبصرين سراجا وقمرا منيرا فما أعظمها من منة تكرم الله بها على البشر وما أوسعها من نعمة انتشر سرها في البحر والبر صلى الله عليه اللهم صل وسلم بأجل الصلوات وأجمعها وأزكى التحيات وأوسعها على هذا العبد الذي وفى بحق العبودية وبرز فيها في خلعة الكمال وقام بحق الربوبية في مواطن الخدمة لله وأقبل عليه غاية الإقبال صلاة يتصل بها روح المصلي عليه به فينبثق في قلبي نور سر التعلق به وحبه ويكتب بها في عناية الله في حزبه وعلى آله وصحبه الذين ارتقوا صهوة المجد بقربه وتفيأوا الظلال الشرف الحسن بمده وحبه ما طر الأكوان بنشر ذكراه النزيم اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه.
صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. يا رب يا عالم الحال إليك توجهت الأمال فأمنن علينا بالإقبال وكلنا واصلح البال. يا رب يا عالم الحال إليك توجهت الأمال فامنن علينا بالإقبال وكلنا واصلح البال. يا فدعائي
يا توام
وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم وبارك عليه. أما بعد، فلما تعلقت إرادة الله في العلم القديم بظهور أسرار تخصيص للبشر الكريم بالتقديم والتكريم، نفذت القدرة الباهرة بالنعمة الواسعة والمنة الغامرة، فانفلقت بيضة التصوير في العالم المطلق الكبير عن جمال مشهود بالعين حاول لوصف الكمال المطلق والحسن التام والزين. فتنقل ذلك الجمال الميمون في الأصلاب الكريمة والبطون، فما من صلب ضمة إلا وتمت عليه من الله النعمة. صلى الله عليه. هو القمر التام الذي يتنقل في بروجه ليتشرف به موطن استقراره وموضع خروجه، فقد قضت الأقدار الأزلية بما قضت وأظهرت من سر هذا النور ما أظهرت وخصصت به من خصصت. صلى الله عليه. وكان مستقره بالأصلاب الفاخرة والأرحام الشريفة الطاهرة حتى برز في عالم الشهادة بشرا لا كالبشر ونورا حير الأفكار ظهوره وبهر. صلى الله عليه. همة الراقم لهذه الحروف بأن يركم في هذا القرطاس ما هو لديه من عجائب ذلك النور معروف، وإن كانت الألسن لا تفي بعشر معشار أوصاف ذلك الموصوف تشويقا للسامعين من خواص المؤمنين وترويحا المتعلقين بهذا النور المبين، وإلا فأنا تعرب الأقلام عن شؤون خير الأنام، ولكن هزني إلى تدوين ما حفظته من سير أشرف المخلوقين وما أكرمه الله به في مولده من الفضل الذي عم العالمين. فبقيت رايته في الكون منشورا على مر الايام والشهور والسنين داعي التعلق بهذه الحضره الكريمه ولعج التشوق الى سماع اوصافها العظيمه، ولعله ينفع به المتكلم والسامع ولعل الله ينفع به المتكلم والسامع ولعل الله ينفع به المتكلم والسامع ويدخلان في شفاعة هذا النبي الشافع ويتروحان بروح ذلك النعيم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه. أهل بيت النبي يا هلا الصفا يغفر بما
قد تمنى في رضا الرب يمشي في صباح ومنسى Ah.
السراج والعيون متشوفة إلى بروزه متشوقة إلى التقاط جواهر كنوزه صلى الله عليه. وكل دابة لقريش نطقت بفصيح العبارة معلنة بكمال البشارة وما من حامل حملت في ذلك العام إلا أتت في حملها بغلام من بركات والسعادة هذا الإمام صلى الله عليه. ولم تزل الأرض والسماوات متضمخة بعطر الفرح بملاقات أشرف البريات وبروزه من عالم الخفاء إلى عالم الدهور بعد تنقله في البطون والذكور أثره الله في الوجود بهجة التكريم وبسط في العالم الكبير مائدة التشريف والتعظيم ببروز هذا البشر الكريم. اللهم صل وسلم
أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه. وحين قرب وان وضعي هذا الحبيب أعلنت السماوات والأرضون ومن فيهن بالترحيب، وأمطار الجود الإلهي على أهل الوجود تزيد، وألسنة الملائكة بالتبشير ذي العالمين دعي. سبحان الله الحمد لله لا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله لا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. والقدرة كشفت كناع هذا المستور ليبرز نوره كاملا في عالم الدهور، نورا فاق كل نور. وأنفذ الحكم على من أتم الله عليه النعمة من خواص الأمة أن يحضر عند وديه أمة تأنيسا لجنابها المسعود ومشاركة لها في هذا السمات الممدود. فحضرت بتوفيق الله سيدة مريم وسيدة آسيا ومعهما من الحور العين من قسم الله له من الشرف بالقسمة الوافية. فأتى الوقت الذي رتب الله على حضوره وجود هذا المولود، فانفلق سبع الكمال من النور العمود، وبرز الحامد المحمود مدعنا لله بالتعظيم والسجود. صلى الله على محمد صلى الله عليه وسلم. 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 اللهم صل على محمد. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك،
شراب زاد ترجمة
يا الله ببركة الهادي محمد يا الله بلغ المختار عنا يا الله بالصلاة والسلام يا الله عرف اغفر لذنوبي يا الله ببركة الهادي محمد يا الله ارتدي منك الشفاعة يا الله لجميع الحاضرين يا الله ربي فاغفر لي ذنوبي يا الله ببركة الهادي محمد يا الله أيها وبارك عليه.
اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. صلوا على نور الذي عرج السماء صلوا على نور الذي عرج السماء يا فوز من صلى عليه وسلم صلى عليه وسلم جاد سليمان بالوصال تكرما جادت سليمان بالوصال تكرما فسرت سرور إلى الفؤاد وخياما فسرى السرور إلى الفؤاد وخيما في جنة ما شاقني من وصلها في جنة مشاقني من وصلها إلا لقاء للحب فيها خيما إلا لقاء للحب فيها خيما شوقي شوقي إلى دار الحبيب محمد شوق تما كان في الحشا وتكتما شوق تما كان في الحشا وتكتما والحمد لله رب العالمين يا رسول الله سلام.
يا رفيع الشان الله يا رفيع الشان يا رفيع الشان يا وادي يا رسول الله سلام عليك يا ربيع الشان يا ربيع الشان يا ربيع الشان العالمين يا أهيل الجود
فسمعت قائلا يقول أين ذهبت به قال إلى المشرق قال ولم يزل الحديث مني على بال حتى بتعث الله فكنت من أول الناس إسلاما وكم ترجمت السنة من عظيم المعجزات وباهر الآية البينات
بما يقضي بعظيم شرفه عند مولاه، وأن عين عنايته في كل حين ترعاه، وأنه الهادي إلى الصراط المستقيم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه. اللهم صل وسلم وبارك عليه. ولقد انتصف صلى الله عليه وسلم من محاسن الأخلاق بما تضيق عن كتابة بطون الأوراق. كان صلى الله عليه وسلم أحسن الناس خلقا وخلقا، وأولهم إلى مكارم الأخلاق سبقا، وأوسعهم بالمؤمنين حلما ورفقا، برا رؤوفا، لا يقول ولا يفعل إلا معروفا، له الخلق السهلف واللفظ المتحدوي على المعنى الجازم، إذا دعاه المسكين أجابه إجابة معجلة، وهو الأب الشفيق الرحيم باليتيم والأرملة، وله معه سهولة أخلاقه الهيبة القوية التي ترتعد منها فرائص الأقوياء من البرية، ومن نشر طيبه تعطرت الطرق والمنازل، بعرف ذكره تطيبت المجالس والمحافل، فهو صلى الله عليه وسلم جامع الصفات الكمالية والمنفرد في خلقه وخلقه بأشرف خصوصية، فما من خلق في البرية محمود إلا وهو متلقى عن زين الوجود. أجملت في وصف الحبيب وشأنه، وله العلا في مجده ومكانه، أوصاف عز قد تعالى مجدها، أخذت على نجم السهاب عنانه، وقد انبسط القلم في تدوين ما أفاده العلم من وقائع مولد النبي الكريم، وحكاية ما أكرم الله به هذا العبد المقرب من التكريم والتعظيم والخلق العظيم. فحسن مني أن أمسك أعنة الأقلام في هذا المقام وأقرأ السلام على سيد الأنام. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. وبذلك يحسن الختم كما يحسن التقديم، فعليه أفضل الصلاة والتسليم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد، والحمد لله رب العالمين. ولما نظم الفكر من ضراري الأوصاف المحمدية عنقودا، توجهت إلى الله متوسلا بسيدي وحبيبي محمد صلى الله عليه وسلم أن يجعل سعيي فيه مشكورا وفعلي فيه محمودا، وأن يكتب عملي في الأعمال المقبولة، وتوجهي في التوجهات الخالصة والصلات الموصولة،
اللهم يا من إليه تتوجه الآمال فتعود ظافرة، وعلى باب عزته تحط الرحال فتغشاها منه الفيوضات الغامرة، نتوجه إليك بأشرف الوسائل لديك سيد المرسلين عبدك الصادق الأمين سيدنا محمد الذي عمت رسالته العالمين، أن تصلي وتسلم على تلك الذات الكاملين مستودع أمانتك وحفيظ سرك وحامل رعايك لدعوتك الشاملة الأبي والأكبر المحبوب لك والمخصص بأشرف الأفكار في كل موطن من مواطن القرب مظهر قاسم إدمادك في عبادك ساقي كؤوس إرشادك لأهل وبدادك سيد الكونين وأشرف الثقلين العبد المحبوب الخالص المخصوص منك بأجل الخصائص، اللهم صلي وسلم عليه وعلى آله وأصحابه وأهل الحضرة اقترابه من أحبابه، اللهم إنا نقدم إليك جاه هذا النبي الكريم ونتوسل إليك بشرف مقام العظيم أن تلاحظنا في حركاتنا وسكناتنا بعين عنايتك، وأن تحفظنا في جميع أضوارنا وتقبلتنا بجميع رعايتك وحسن وقايتك، وأن تبلغنا من شرف القرب إليك وإلى هذا الحبيب غاية أمالنا، وتتقبل منا ما تحركنا فيه من نيتنا وعملنا، وتجعلنا في حضرة هذا الحبيب من الحاضرين وفي طرائق اتباعه من السالكين، ولحقك وحقه من المؤدين، ولعهدك من الحافظين. اللهم إن لنا أطماعا في رحمتك الخاصة فلا تحرمنا، وظنونا جميلة وهي وسيلتنا إليك فلا تخيبنا. آمنا بك وبرسولك وما جاء به من الدين، وتوجهنا به إليك مستشفعين، أن تقبل المذنب من الذنوب الغفران، والمسيء بالإحسان، والسائل بما سأل، والمؤمل بما أمل، وأن تجعلنا ممن نصر هذا الحبيب ووازره وولاه وظاهره، وعم ببركته وشريف بجدته أولادنا ووالدنا وأهل قدرنا ووادنا وجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات في جميع الجهاد، وأدم راية الدين القويم في جميع الأقطار المنشورة، ومعالم الإسلام والإيمان بأهلها معمورة معنى وصورة، واكشف اللهم الكبر بدل المكروبين، وقض دين المدينين، واغفر للمذنبين، وتقبل توبة التائبين، وانشر رحمتك على عبادك المؤمنين أجمعين، واكف شر المعتدين والظالمين، وابسط العدل بولاة الحق في جميع النواحي والأقدار، وأيدهم بتأييد من عندك ونصر على المعاندين من المنافقين والكفار، واجعلنا يا رب في الحصن الحصين من جميع البلايا، واجعلنا يا رب في الحصن الحصين من جميع البلايا، واجعلنا يا رب في الحصن الحصين من جميع البلايا، وفي الحرز المكين من الذنوب والخطايا، وأدمنا في العمل بطاعتك والصدق في خدمتك قائمين، فإذا توفيتنا فتوفنا مسلمين مؤمنين، واختم لنا منك بخير أجمعين، وصلي وسلم على هذا الحبيب المحبوب للأجسام والأرواح والقلوب، وعلى آله وصحبه ومن إليه منسوب، وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. الفاتحة. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيد المرسلين، الصلاة والسلام عليك يا خاتم النبيين، الصلاة والسلام عليك يا من أرسلك الله رحمة للعالمين، ورضي الله تعالى عن أصحاب رسول الله أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم.
اللهم إنا نسألك السلامة والعافية الدائمة في الدين والدنيا الآخرة. اللهم إنا نسألك حسن الخاتمة يا رب، ونعوذ بك من سوء الخاتمة. ربنا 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 آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم، والحمد لله رب العالمين. قبول وتمام كل سول ومأمول إلى حضرة الرسول سيدنا محمد صلى الله عليه وسلم. الفاتحة. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهل مقتحم. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين، فرج على المسلمين. يا الله بها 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 يا الله بحسن الخاتمة. قبل الله منا من قبل تقبل يا كريم. الله صل على محمد. Baik, alhamdulillahirabbil alamin. Pembacaan maulid dan lantunan selawat qasidah telah kita lalui bersama. Bapak Ibu sekalian dan hadirin yang dirahmati Allah. Semoga dengan lantunan-lantunan selawat dan maulid ini tadi membawa keberkahan untuk kita semua dan kita senantiasa mendapatkan syafaat baik di dunia maupun di akhirat. Amin ya rabbal alamin. Terima kasih kami sampaikan kepada Gus Ilham Al-Fatih Al-Hafid dan Al-Ustadz Muhammad Fatihul Jalil telah melangsungkan memimpin pembacaan maulid dan sholawat. Baik, kami informasikan bahwasannya setelah ini nanti kita acara ramah tamah, namun tidak di tempat acara kegiatan pada malam hari ini, melainkan di balkon. Ya, nanti kita ramah-tamah di balkon. Insya Allah nanti untuk Gus Ilham di sekretariat beserta kru hadroh. Saya selaku Muqasimul Awqat dalam memandu jalannya kegiatan pada malam hari ini, jika ada tutur kata yang kurang berkenan di hati maupun tingkah laku yang kurang sopan, kami mohon maaf sebesar-besarnya. Akhiran, wallahul muwaffiq ila aqwamit thoriq. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh. Sampai jumpa untuk kegiatan malam Ahad Pahing depan. Yeah.